واجہ بھتہ یا مگر، ٹرالر مافیا را بھتہ یا مگر، ما وتی عوام کرا رواں چندہ کناں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ مرچی بلوچستان حق دو تحریک نیمگا چہ اورماڑہ کوسٹل ہائی وے ء یک احتجاجی مظاہرہ کنگ بوت کہ اے مظاہرہ صبح 7 ء بندات و بیگاہ 6 ء برجم کنگ بوت۔ مولانا ہدایت الرحمان ء گوں مظاہرہ مردماں تران کت و گوشت کہ من وزیر فشریز اکبر آسکانی ء گوشگ لوٹاں کہ آ ٹرالر مافیا چہ بھتہ مزوریتیں و بلوچ ماہیگرانی حقاں مجنتیں۔ بلوچ زندہ دلیں قومے، اگاں آرا زرے کاریں گڑا مسئلہ نہ ایں، ما آئی واسطہ وت چندہ کنیں۔ مظاہرہ چہ رند یک چندہ بوکسی ہم عوام ء میان ء گردینگ بوت کہ آئی توکا مردم وتی وتی گنجائش ء مطابق ء زر مان کنگا آں۔ گڑا بیائے چارنے ہمے ویڈیو ء، بلے آئی چہ پیسر چینل ء سبسکرائب، ویڈیو لائک بکنے۔ اللہ ء میارے۔ واجہ ء انچو کہ مولانا صاحب ء وتی تقریر ء توکا واضح کتا کہ واجہ بھتہ یا مگر، ٹرالر مافیا را بھتہ یا مگر، ما وتی عوام کرا رواں چندہ کناں۔ ہر پیسہ جمع بھی ہے تو یہ سراب ہے۔ تو ہمیں چندہ مہم جاری ہے، کجا بھی مردم اگر چندہ ایک لوٹی، فشری کے نام، اکبر آسکانی کے نام، واجہ چندہ بکسے توکا مان بکنتے۔ تمام۔